أستعيذ بالله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ونتبدأ بخير وخشيهات برنامه. اگر پرسه و هبن بخیر اخوا بمساج جمره بشینن پشتی برنامه خلاص بو از یکو یکو الوفقرم برسوا بدم. بله، صحبتا ما امل سر انسان و عاقل باخفن الگورا درفت خواه الگورا زانبون خواه. امی چند حب آیتی پیروس بخون جوارا وداوی الگورا زمان و درفت خواه انشاءالله میل سر شیرو بکن. بله، بسم الله الرحمن الرحيم. وما كان لنفس أن تؤمن إلا بإذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون. سورة يونس آية صدي. خدا عز وجل دبي آية پیروز دبيجي دبي كسك بي ازنا خدا بي رضا خدا نكار ایمان بيني و خدا عز وجل وان كسي قو عاقلي خوب كار ناين نافكرن وانا رزيل ومحكوم دكي. آية كدن فمن يريد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يريد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء كذلك يجعل الله الرجس على الذين لا يؤمنون. صدق الله العظيم. سورة أنعام آية 125. دفردجي خدا عز وجل دبجي أو كسي جبر وی عمله گو کریه بخوازه ایمان خود تعالی سینگاویش ایمان روت که و او کسیش بوا خرابه گو کرنا خود تعالی نخوازه سینگاویجی جه ان ایمان آنین رتانگد که وکا تعبیرا جای سبره ویده کاشکی وکا گوتب هوا کوه بکاشوه بیناوی دشکنه و جاردن خود تعالى دفردت بيجي ديسا كذلك يجعل الرجس على الذين لا يؤمنون. جارادن دا آياتادن دا خدا عز وجل قود كي او كسيقو عقل خواه بكارناين خود تعالى و رزيل رسواي دكي دفردجي او كسيقو ايمان نوين خدا تعالى عز وجل و رسيل واي دكي و پريشان دكي. بله، دا آية كدن دجي خدا عز وجل بيجي استعيذ بالله إن شر الدواب عند الله الصم البكم الذين لا يعقلون. ان شر مخلوق الجم خدا او كرو كوري جو عقل ناقرن يعني دفردا معنا كلو كوريه حقيقته نقو حقيقة جعف كورن ويا قهوا كرن. بله، او آيات جي آيات سورة أنفال 22. ان شر مخلوق الجم خدا او كرو كوري قو عقل ناقرن او انسان قو حقيقته سعناكن و حقيقة نابين. بله، دا آية كدن دجي وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون. أباريا ما راستا ما آية خواه جوا إنساني قو بخوازن عبرت بقرن را شيرو وكرنا. سورة أنعام آية 126. ما
ریا خوا راست کریه و ما آیات خوا تفصیل کرنه جوا انسانی گو بخوازن فهم بکن عقل بگرن دوی مجارده مرفکاری گلک آیتا بینی بقرآن پیروز ده به کرتایی اوانا سروانا جی جا امپارکی شیرو بکن yani بریا هر تشتی دوی مرف تشتکی فهم که مرف تشتکی بزانی گو بله انسان هبونا خوا yani هبونا انسانی بچه گریدایا هبونا انسانی بچه هیا انسان چاوا دبی انسان بچه دبی انسان و تشتی گو د انسانی د موجودین انسان دبی انسان د کملی چنه او وکه گو ام دزانن مثلا بدن اویا فیزیک گود بیجن بدن اویا ام بیجن هشویه مجیویه عقلیویه فهماویه چعویویه دستویه تمام موجوده گو هنه بی اما جوانا هموات شتی مهم چیه hani گود به نقطه مهم چیه نقطه مهم انسان عقله و طمع و وحیه وقتی گو انسان بعقله خو بفکری لسر چه لسر وحیه جبو چه جبو گو داخواز خو طمع خو تربیه بکی yani معنا وینا انسان تدید تشتن هنه دبی ما هیکش مریشکش هیکه مثلا عقل و وحی دوی نقطه دا عینا وره yani هیک جبه مریشک نابه مریشک جبه هیک نابه مریشک هیکه چید به هیک جج مریشکه چید به عینی بوی شکلی لازم انفعم بکن گو بله انسان به چاوا بی بدن نابه انسان بی و هر سی تشتاجی نابه چنه اوانا وکه گو مگوتی عقل وحی و طمع yani طمع داخواز انسانی استک انسانی مثلا چاوه انسانی تشتکی خوشک و پیروز دبینه نقطق دچه دلوید به خوزی ام بونه آم بونه yani گوه انسانی تشتکی خوش سعد که ور لی گهدار دکه او دبه مست دبه yani işte avana jvana rate goten tamah veya daxwaze insani mesela gelek caret bejin dibe go tamayi ne buna çıka baş bu ne fikre ki raste yani tamayi ne buna insan berxodana jiyan etin netkir yani hedef و armanc و maqsed go insan di zahmetiye jiyan del berxod de او هبونا طمع دلي ويده گو خود تعالى عز وجل آفران دي فطري دايه ده يعني اگر کی گو طمعج انسانی را نبانا دخواز انسانی نبانا انسان به اماج دما به هدف دما به مقصد دما بوی امای دجیان ده برخودان ندکر يعني خود تعالى متوا بپارزه متوا بسترنه همه کلیا گو بطلی ویا عاجز بو yani az naxwazim kelimeke bênim wê jiyana xwe dawiye bane yani ha ew daxwaziyê wî ew hêviyê wî ew tema'a wî dibine sedem got însan di meşeqqetê de zehmetiyê de ji xwe naqire û berxwedana xwe dewam dike yani ji bo wî însanî ji bo wî awayê Xweda Azze ve Cella weke got her car em dibêjin yani di temamê kaînatî de jî û di însanî de jî tiştê lazım afirandiya tiştekî ne lazım nîne yani معنا wêna wextê got temaya însanî nebana daxwaz însanî nebana însan kêm dima naqîs dima nuqsan dima tamam nedibû kemal nedibû yani demek ki temaya însanî daxwazê însanî însanî kemilênin însanî ew dikin yani
tamam dikin yani. Jbowi away bê tama insan nabe. İnsanê got tamayê pêre nebe muhaqqaq ya şuura wînîne ya aqlê wînîne yan zarok hîn balig nebûye. Yani çünkü zarok masûmin tamayî buware nîne, tamayî neketiye dilê wana. Zaten wextê ku vêce insan balig nebû bê û tamayî pêre nebe, tamayî pêre çê nebû bê û ya zarok bê neghebe ew ê ne mukellefê bi wehyê jî. Yani sedama ku insan bibe mukellefê wehyê divê çi hebe, divê tamayî pêre hebe, daxwazî pêre hebe. Ji bo wî awayî me got insan bi aqlê xwe û bi wehyê û tama'a xwe hevdû temam dike. Êce lazim e insan bi aqlê xwe li ser wehyê bifikire. Binêr ev der pir muhim e. Yani mixabin îro istisna xaric di civaka alema İslamê de aqil nayê bikaranîn. Yani ji bo ku ez duvdirêj nekim bername ez ê mînekeke gelkî basît bidim. Yani mesela ez rojekê çûme camiyekê li meja esrê bû. Mala piştî li meja esrê hedîsek ji cemaeta xwe re şîrovet kir yani. Min jî lê godarî kir fakat yani hadîs tedît em wextê ku îmam li mêj dike berê xwe dê milê rastê dibe istewattasilu rahimena ve rahimekumullah û berê xwe dê milê çapê dibe istewattasilu asabena ve asabekumullah. Ya efendî safê xwe rast kin xwe bigihîjê nehev ve ji evîna îbarel hadîsê zêde kir li ennî ara min xelfî. Safa xwe rast kin xwe bigihên nehev Xwedê ji we razî bê ji ber ku ez ji payê xwe re jî dibînim. Yani keennehu hadîs xwend got Pêxember aleyhissalatu vesselam wiha gotiye yani. Ev hedîsa ew kir. Neyse min meja xwe xilas tezbîhatê xwe xilas kin û wî jî sohbeta xwe xilas kir. Min got sêda divê merev her tiştî bi aqlê xwe bifikire. Xweda Teala dibêje ji Pêxember aleyhissalatu vesselam re dibêje qul innema ana beşerun mislukum. Ez jî wek ew beşerim. Ez jî wek we însanim. Xusûsiyetê însana bê çi ne hemû min re jî hene. Yani ew xusûsiyetê em bêjin ortalama însana xusûsiyetê însana çi ne bi min re jî hene yani. Ez jî wek we beşerim, ez jî wek însanim. Bes ji aliyê vêce ew ê ve yuha ileyya. Ji min re wehî tê. Yani farqiya min û temamê însanê dîtirê got wehî ji min re tê. Ji wehyê pêştir ti ferqekê min jênîne. Êje min got masê daqê tişpaş xwe ve dibîne ki heta Pêxember aleyhissalatu vesselam bibîne yani. Û talî jî min nebihîstiye heta anha îro di çanda İslamî de di kultura İslamî de got mucize hebû Pêxember ji payê xwe ve jî didît yani. Min ev tişt jî nebihîstiye. Min dî sêdaya me ji me re çi dibêje? Dibe wî sêda Xwedê ji te razî bê dînê İslamê ne dînê aqla. Kurum got sêda istixfara xwe bêne Xwedê ji te razî bê wextê got tu bi xweşik bi fikir bêjî ev dibe sebebê kufrê. Ma dînê İslamê çawa ne dînê aqla? Wextê got dînê İslamê ne dînê aqil bana. Ma çima zarok ne mukellefin bi musulmantiyê. Ma çima ew însanê got aqlê wanîne em dibêjin dîn ne mukellefin bi umûrê dîn. Xwedê ji te razî. Bawer bikim sêdayê me qaneዕ nekir. û muezzinê wî jî hat her du li me bûne yek wena sêda dînê İslamê ne dînê aqla. Kurum got law bibexşin evana sebebê kufrê ye. Ha hûn bêjin wela hemû umûrê dînê İslamê bi aqil nayêne fehm kirin heta îro nehatine fehm kirin. Weya hinek umûrê dînê İslamê hîn îro jî bi aqil nehatine fehm kirin evana rê tê de heye yani. Fakat wextê ku hûn bêjin halo bi kurtayî dînê İslamê ne dînê aqla. Yani ev xebera kufrê ye neûzu billah yani ev ne rast e. Dînê İslamê tam dînê aqla çünkü dînê wa însanê bi aqla weke got va ayetê pîroz de jî got me xwendin jî hate fehm kirin wextê aqil nebe dîn jî çê nabe. Wextê aqil nebe bawerî jî çê nabe. Aql û bawerî hevdû temam bikin. Ece ji bo wî awayî wextê got merev bixwaze
انسان سود بده، انسان کار بده، انسان ضرر نکه، انسان جیانا خو فهم بکه، انسان جیانا که راست وکه گومد آیت ده گوت حیاتك باش پیروز و جیانا که راست مستقیم بده، دوی بعقل خواه لسر وحی بفكره، بعقل خواه لسر وحی بفكره. وقتی بعقل خواه لسر وحی نفكره خود تعالی ما توا بپارزی، خود تعالی ما بسترین وکه گود آیت آدم ما خواند دیه که ده خدا عز و جل دبی او انسانی گو عقل خو آیت عولی گو مخوندی دبی ويجعل الرجس على الذين لا يعقلون، وإنسان جو عقل نقرن عقلي خو بكار نوين أمي وانا شرمزار بكن، أمي وانا رزيل رسوي بكن يعني. ود آياتات دوا دجيوك قومو قوتي يجعل الرجس على الذين لا يؤمنون، أمي وإنسان جو إيمان ناينن أمي وانا رزيل رسوي بكن يعني. معناه وينا دمكي عقل وحي هفدو تمام تكن. وقتی گو عقل و وحی هفدو تمام کرد، بعقل خوا تلسر وحی فکری، بعقل خوا تلسر وحی شیروه کرد، بعقل خوا توحیش خوره کرد رهبر هنگی و چاوا ببه و او طمایات هندرو انسانی ده به چه؟ به چاره سر کرن و بیجی اف حقیته اف نحقیته، اف راسته اف نراسته، اف غلطه اف شاشه، اف مافته اف نمافته. يعني وكا جو ايرو حالي حاضر استثناء خارج وكا قوما قوتي جواكا علامة اسلامي دفكري شاشة جبو چه بنرن لدنياي بفكرن ازهر جار بجيم يعني. خدا عز وجل دقلك آياتي بيروز دا دبي از حوالي خوما هم الدنيا جي هم الآخرت جي. خدا دقلك آياتي بيروز دا بجي دبي واكسي گو ايمان آنيا ازوا سرفراز دكم. خدا عز وجل دبجي كيج مبخازي ازبوا ددم. خدا عز وجل دبجي وين حوالتیان بکن از حوالتیا ودکم يعني. پکی د چرچوا و آیتا دا که ام ایرو حال عالم اسلام دیروکا اسلام بفکرن چته برچاوه ما يعني گرچه بلکی پیچکی شتعمجی درکتیه چونکه هر صحبت خود استین مزمان مثلا ایرو چند دولت الدنیای هنا دوا دولت دنیای موجود ده ای پیشکتی کی جانن چمانه دولت مسلمانانا حال بکی ام دبیجین تشت به اراده خدای نابه وکا گود آیتا عوولی ده مگو وقتا خدا نخوازه کسی نکار ایمان بینه آنجا او کسی بخوازه گرک انسان بخوازه دا خوازش انسانی وره فقط چقدر دا خوازش انسانی وره ام دبیجین هر جاریا خود تعالی قادر على كل شيء يلسر هر تشتی کاری قبول نکه اما حاشا يعني جبوغو عادلة نج عدالتا ويقو قبول نكي قبول دكي يعني معناه ويشيه معناه ويناتي بخوازي خود تعالى ويتا سرفراس بكي معناه ويناتي بخوازي وخود تعالى بتدي يعني معناه ويناتي البرخودي خود تعالى ويتا سرفراس بكي يعني. اما ايرو وقتيقو ام حالة عالما اسلامي وحالمي عالمات دنياي ومسلمان ونا مسلمان ودولتيقو خلقيوا مسلمان ودولتيقو خلقيوا نا مسلمان امولو ليد نرن دجيانه ده كي سركفتيا كي رحتا كي بخت خوشا بختوارا شر و پفچوندنا في كده يعني قتل عام والظلم لكي جان بلادها يعني. وقتی گو ام بعقله کی تواهی بمجی کی تواهی راست درست بفکرن اما بنارن گو هایلو دفردا عالم اسلامي قالكي الباشمايا اپاكي چما خود تعالى بجيز هوالي خوما از دوستو خوما بخوازن ازيب ودم هاد فردا معناوي چيه معناوي ناكد فردا آستنگيج مهيا حاشا نگوش خدايا اجا او آستنگيج ما چنا از هرجار بجي مثلا ايرو جبرگو مجارا ملسرنا عقل كرنيا ام نب عقلي خو عشتكن يعني ام نا فكرن ام نا بكا
وي تشب خورا بيني ام فلان تشتي بكن وي تشب خورا بيني ام فلان تشتي نكن وي تشج مكين ببي يعني كيمايو زيداي خو ام ناحس بينن ام نادنا برهف تديت بزمانه او ام كار ضرر وكار وخساره خو نادنا برهف يعني اما وقتی گو ام کار و خساره خو بدنا هف اما بنرن هايلو دمكي غلطيا ما تشيا شاشتيا ما تشيا ام نب عقلي خود فكرين ام نب مجي خود فكرين ام بعقلي هن كدين مع عقلي خود تسليم كريه دايا هن كديتري برا سر ناوي چبه ورا تخوازن سر ناوي مسلمان تيه بي برا سر ناوي لیدر تيه بي برا تخوازي سر ناوي صوفي تيه بي برا تخوازي سر ناوي اوليا تيه بي معناه چيا او انسان گو وکید بجه خدا عز وجل انسان خو عقل خو بکار نینین ازوانا رزی رسوا که معنا وینا پاشکتنا عالم اسلامی پاشکتنا ما مسلمانا دوی دنیا مدرن دوی دنیا امبیجن گو بلیم تیدا ارزان بویا چیه سببا و چیه سببا و حمو گو عالم اسلامی بعقل خو نافکرین بمجی خو نافکرین جيانا خو روجانا نلقورا عقل ومجي خو بردوام تكن يعني عقل ومجي خو بتعبيرا او جهن كدير كري كرنا حوالي هن كدير كرنا يعني اسكارم قالك من هكا بيجم اما ازنا خواز مسألة دفدريج بكي يعني نب عقلي خود فكرن جبوي اوي ازهر جارد بيجم ازهر تمد بيجم امي راجنا قرآنا بيروزگو كلام خدايا اما دین سر چوگا خوا هیدی اشخورا بخوینین که اف کلام خدا چشمت خوازی چشمرت بجی هر کس کی الگورا عقل خو الگورا مجی خو الگورا فهم خو الگورا هشی خو ایگو بعربی زانبن بعربی ایگو بترکی زانبن بترکی ایگو بفارسی زانبن بفارسی ایگو بکردی زانبن کردی اما خوا مخاطب بینش کلام خدا را بعقل خوا بمجي خوا بهست خوا امي خوا برسيار ببينن لگورا كلام خدا لگورا وحيا خدا بعقل خوا امي چاواكن امي جيانا خوا سرفراز بكن وقتی گو ام في شكل نفكرين وكا ايرو حاله حاضر گو ام تيدنا امي پريشان ببن امي بخترش ببن يعني دمكي سبب بخترشی و پریشان بونا عالم اسلام حمو از هر جارد بجم نگو خیر و خیرات نای نکرین بله زا حفته نکرین ون حمو جید بیزن و جمع بهتر جیزانن بصدا بحزارا درنکه یاردم خیر و خیراتا گوهانا تی نکرین یعنی اما چما برینا عالم اسلام درمان نابه چمکی افتشته گوته نکرین حمو هورگری جیانه نای فکراندن هورگریه جیانه کسی سر نافکره یعنی هنک به چه آوائی به اشخوره پیلانک و پیروژه که دینین ام جیل پایوید مشین ام نابه مکات داویاوی امی بگینه کودره امی هر نکودره وقتی الجامعه ملابون یعنی جامعه مبچوچ که جبوارم دروشتم صحبتت کرد مورد مدگو آپو خودش ترازی اف هفته ساله 8 ساله تتش خدا را عبادت که تكاريتش مرة بيجي تجفي عبادتا خود شفعم كريا يا وقتي حفتي صالي 8 صالي تش خدار عبادة تتكيت تهين جوي عبادتا خو فهم نكريا إفادة نكي تنكار ببي زمان تجوي عبادة فهم كريا جبو چي تتكي يعني چمج آلية دنيا خوا جالية دنيا خوا از مينا كي ولو بسيط دم هرجار يعني تعرض خود چنه زرعتا خوشک نایت چه پرست که تل کولینت که به ماکا چاوا چه بو چلو چه بو چما سبب چیه تو سدمت بینی یعنی فقط افقص عالم اسلامی 2 میلیارد عالم اسلامی واقعا خیر و خیرات و عبادت کن اما بخت خوشی ناکه و نوا عالم اسلامی چما یعنی سبب و چیه یعنی امل گورا قناعتا ما سببه پرین سببه ضعفن اما سببه هری مهم بو ام مسلمان نب عقل خود فكرن نب مجي خود فكرن ام بعقلو مجي هن كدي فكرن كانجي
إنسان عالم إسلامي أو كسي قد بيجين أم مسلمانين راشتنا كلام خدا دانين سر چوغا خوا الگورا علم خوا الگورا زانبونا خوا و جیانا خوا الگورا كلام خدا چار سر کرن هنگی ونه بنرن گو بله هایلو چاوا ام حمو بهفر بخت خوشت بین و ام كيف خوشت بین و اف شر و پفچون و فتنه و فسادیج ناوا مدرابه يعني سبب هري مزن سبب هري مزن سبب هر مزن و اف شر و پفچون و فتنه و فسادیج ناوا عالم اسلام ده چید به گو او فرد او کسن گود به ام مسلمانن وحيا خدا بعقل خو چار سر ناكن بعقل خو سر وحيا خدا نافكرن بعقل خو چار سريا جيان الگورا وحيا خدا در ناخن يعني لپي هنا كديد چن يعني اي ذاتن وقت قول پي هنا كديتري هرن غنج رسول خدا عليه الصلاة والسلام وكو قرآن پیروز وكريد بجي ولكم في رسول الله أسوة حسنة جوارد رسول خدا ده مینکه باش هنا جغینی رسول خدا بتوایی غلط نه فهم کرن جغینی رسول خدا بتوایی به هر تشتی کسی که گود جیان ده مرف پای هر نینا معنا وینا هنیت انسان هنا جیرو زاننا جسدی هفته غلطیه و هنا جسدی سی راستیه و هیا هنکا دیتری هنا جیرو زاننا تنید نفما کرمانجا دا امد بجین یا افلان کسو چقا جهاتی وک شیطانا نوتو نه غلطیوی هنا اما راستی کویجی هیا و ترسنا معنا وانا حم واجبوگو امد جیان دا بسر کفن ام نونا خاپاندن ام نونا غراندن ام نبنا اسیرو بندستو ام جوی ظلما هنا وی تعدا هنا وی بی عدالتیا هنا وی بی وجدانیا هنا خلاص ببین دوی ام چی بکن دوی ام جیانا خواه روژانا بعقل خواه بدنا بر وحیا خدا وحیا خدا گو قرآنا پیروزه گو حیاتا پیغمبر علیه صلاة و سلام گو مینکبونا پیغمبر علیه صلاة و سلام جمره چید بجه کنگی مخول گوراوینا عیار کر مجیانا خول گوراوی چاره سر کر هنگی اف شر و پفچون و نقاش و بخترشی نوا عالم اسلام خلاص ببین هنگی امی راستی ببینین هنگی امی خوب راستی بگرن وکا گو خدا عز وجل گوتی اف ریار راست مستقیم مجور اشیان دیا جوا انسانی گو بفکرین یعنی هنگی وقتی گو ام فکرین امی وی ریار راست و مستقیم ببینین و امی سرفراز ببین و امی بخت خوش ببین یعنی خدا عز وجل ما و تمام انسانا بگر نجوا انسانی گو بعقل خود فکرین و ما و تمام مسلمانا بگر نجوا انسانی گو بعقل خود لسر وحیا خدا تفکرن و پشتگره که جیانا خود گورا وانا چار سر دکن وکا گو خدا عز وجل دو قرآن پیروز داد آیت کدیدت بجه ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا کسی گو برای خوش ذکرین بگو هرینه حیاتک طنگ جیرایا یعنی بنا رندفرد خدا عز وجل فکرید بجی یعنی چاره اوه وکا گم گوتی بعقل خوا ام سر وحیا خدا بفکرین و ام داخوازی خوا لگورا وینا چاره سر بکن یعنی وقتی گون به چمه داخوازی انسانی چید بین برا داخوازی راست تنه چه ببین این راست چه ببین هنگی معنا وینا انسان نبو انسان کی بو اسیر یعنی انسان بعقل خوب اراده خو انسانا عقلوی و هر تشتی بفکره و اراده ویجی و کاربه هر تشتی بکه اما وقتی گو بعقل خو لسر وحی فکری هنگی و اراده خو تسلیمی وحی که وحی و ریا راست شنده و بکرتایجی نه بچکی مجارمه دفترجی بکرتایجی وحی چیه وحی او قنجیه بکرتایی بتوای همه بیک جمله قنجی چیه یعنی تیرو جکی بپرسه تجکی انسانی بپرسه برا دینه وی چی به برا مذهبه وی چی به برا جنسیتا وی چی به هندک وایا کم نقطه قنجی دحمو انسانیت دا نزیکی هفن
معنى وينا وحي تشيا وحي قنجية قنجي تشيا او تشتيقو تشخورة تتخوازي تشهفالي خورة جي بخوازي او تشتيقو تشهفالي خورة تشخورة ناخوازي تشهفالي خورة جي ناخوازي هما هو بكرتاي يعني حيا جو او انساني قد بيجين ام مسلمان وجداني وانا نوي في مرحلة نممكن نابنا مسلمان شرط علامت مسلمان بونا انسانا ایمان آنینا انسانا بلا هر کس کی شخوره دمجی خودت عقل خودش خوره بفکره ورا شخوره بفکره عجبا کام ایمان آنیه آب نانیه از بومج مؤمنه از نبو مج مؤمنه عجبا از بوما مسلمان از نبو مسلمان نحوجه فيلسوفيه بكي نحوجه نظام چاوا بكي برش خوره بفکره اگر و قنجی گوش خورا دخوازش جواکا دورا خورا جی جمعتا دورا خورا جی برا دینه و چبه برا باوریا و چبه برا عرقه و چبه برا مذهبه و چبه نمهمه یعنی اگر و قنجی گوش خورا دخوازه جواکا دنیا رجی بخوازه معنا وینا دمکی اب علامت ایمانه و اگر و خرابیه گوش خورا ناخوازه جواکا دورا خورا جی نخوازه هاتبه وی درجه معناوه دمك أبي حلاوة إيمان زوق إيمان فعم كريا حقا أفابو مؤمن يعني جبويا وايتشتكي قال لك بسيط أم هركس كي كارش خورا بفكر دمجي خودت فكري خودا كعجبا إيمانا ما تشخاص عجبا ما تشخاص إيمانانيا عجبا أم مؤمنين أم نمؤمنين هم سرفة تاني بفكرين ويتشتكو أم جخورا دخوازن جواكا خورا دخوازن آنا اگر وی تشتێک و ئەم شخۆرە دخوازن ئەم جڤاکە خۆرەژی دخوازن ئەف علامەتە ئیمانیە ئاد دووە ئەو تشتێک و ئەم ژخۆرە ناخوازن وەرێ سەرێمە ئەم ناخوازن گۆ وەرێ سەرێ جڤاکە دۆرا مەژی ها هینگی ئەف کەمالە ئیمانیە خۆدا عەزە وەجەلە مە و تەمامە بگەڕێنێ ژوا کەسێ گۆ گەهانە آستا هاري بلند إيمانه دا حلاوتا إيمانه قرتنا زوقا إيمانه قرتنا وبونا مؤمن وآخر دعوانا الحمد لله رب العالمين